سن 2018 جي پروگرام موجون مهراڻ جون جي شروعات هڪ ادبي خط سان ۽ خط اسان کي لکيو آهي نوجوان ليکڪ الهه جڙي ڪلهوڙي زندگي جي اڙانگن پنڌن ۾ اڏارون ڪندڙ انسان ها بشير وٺل برسات کان پوء نڪرندڙ حسين نظارن ڀنل واري مان ايندڙ موتي جهڙي مهڪ جهڙا قرب سهيڙي، مينهن جي مامي جهڙا پيار کڻي، آواز ننگر جي ايف ايم نائنٽي ٽو جي ننگر مان جنهن ويل هوائن آڌار لفظ وکيريندو آهين، سچ پچ ته اندر جو سنسار ايترو ته سرور ارپيندو آهي، جيئن هلڪي هلڪي بوند کان پوء ڪو لطف اندوز ٿيندڙ جسم احساس ارپيندو آهي، جنهن ۾ محبوب جي مسڪراهٽ جهڙا. چنچل جذبا، من آگر جون موسمون، ريشمي رومال ۾ ويڙهيل محبوب هٿان موڪليل سون سريکيون سوکڙيون ۽ پرين پري هئڻ جا سور اڄ به خالي ڪڪرن جيان ڪر کنيو بيٺا آهن، جيڪي به جيون جھان ۾ الائي ته ڪيترا سور سانڍي رکن ٿا. ادا بشير، دل جي دنيا ۾ ته اڪثر يادن جا طوفان ايندا ۽ ويندا رهندا آهن پر انهن کي منزل ڪڏهن به ناهي ملي سگهي، جن ۾ دردن جا بار وڌي ويندا آهن ۽ من آگر تي ڪجهه اهي کنوڻيون آنچل ۽ کينچل ڪرڻ لڳنديون آهن، جن جي اڏار ۽ رمجھم به پنهنجي هوندي آهي. مون کي ياد اچن ٿيون ڪنهن شاعر جون هي حسين سٽون ته وٺا مينهن هوندا، سٺا ڏينهن هوندا، اسان بن الائي پرين ڪيئن هوندا، رلي ڪونج جيئن ڪا وڇڙي ولر کان، اسان لاء شايد رليا ائين هوندا. پڇو ڪنهن ته پاڳل ٿيندا ڪهڙا آهن؟ پڇو ڪنهن ته پاڳل ٿيندا ڪهڙا آهن؟ چيائين ته بلڪل امر جيئن هوندا. هنن سٽن جي مجاز تي اڄ به رولاڪين جا رڻ تتل آهن، جن کي مون مسافر جا هي مسافر پير پتوڙي پتوڙي ايترا ته ٿڪجي پيا آهن جو من پيرن جي انهي پتوڙ ۾ الوداعي جا الاء ته ڪيترا هٿ لوڏي ٿو. جيئن ستارا نماشام ٽاڻي ڇهڻ کان گهڻو پري اکين کي اوڏا ٿي رهن ٿا پر هٺيلي محبوب جي ان ادا جيان جنهن ادا دلين جي دام ۾ پيار جو ڄار وڇائي الاء ته ڪيترا قرب جا قيدي بنائي ڇڏيا. ڪئين راڻا راتيون جاڳائي ڇڏيا. پر هي مسافر من اڄ به ڪنهن جي ياد جا ديپ جلائي ٿو، ڪنهن سوچ ۾ روح تڙپائي پيو. ها بشير! هي روح ويسار جون ڳالهيون ناهن، هي جوڀن ۽ پيار جون اهي ڳالهيون آهن، جيڪي آرسين ڏندڻ پايو ڇڏينديون آهن ۽ منهنجي هن نظم جيان ته محبت پيار کي به يار ڪارو ڀار ٿا سمجهن. محبت پيار کي به يار ڪارو بار ٿا سمجهن، ڳچيء جي هار کي به يار ڪارو بار ٿا سمجهن، اڪيلو عشق ٿو ڀٽڪي مسافر چنڊ ٿو روئي. ڏيون دل ڪيئن حسينن کي ڦڻيء ۾ وار ٿا سمجهن. رڳو پيو سور پنهنجي جو اڪيلو اوٽڙو راڳيان. رڳو پيو سور پنهنجي جو اڪيلو اوٽڙو راڳيان تڏهن هي لوڪ وارا مون کي ننڍو ٻار ٿا سمجهن وڃن ٿا ڪي ڪراچيء جي مسافر ڪو ڏسن گس ۾ ته انهي شهر کي پنهنجي پرينء جو پار ٿا سمجهن رڳو هڪڙو جڙيو ناهي کپر کاڌو گهڻن کي آ رڳو هڪڙو جڙيو ناهي کپر کاڌو گهڻن کي آ عشق جي مشڪ کي ماڻهو هينئن جو بار ٿا سمجهن. بشير، ڪو سمجهي يا نه سمجهي پر وقت هر ڪنهن کي سمجهائي ڇڏيندو آهي. انسان ته ساڳيون ئي آهي پر سوچن جو سمنڊ الاء ته ڪيترو ڏور وٺي پنهنجي آغوش ۾ گم ڪري ڇڏيندو آهي. اڄ به ياد ٿو اچيم ته ڪوئل جي ڪوڪ، محبوب جي مرڪ ۽ سڄڻ جي سڏ جهڙا امراڻي تان اورانگهون پائيندڙ اهو ٿر، جو محبوب ليکڪ جڏهن به لکندو هو ته روح جي پاتال ۾ لفظن جا موتي جڙي پوندا هئا. اڄ ماضي جي جهروڪن ۾ الاء ته ڪيتريون دليون انهن خطن کي ٻڌي وري به يادون تازيون ڪن ٿيون ۽ ڀٽائي چواڻي ته ڊگهي اڏم منهه پکو اڏم لانگ ڊگهي اڏم منهه پکو اڏم لانڍ اڏيو جن ورانڍ سي صبح لاکي لڏايا. بهرحال بشير ڀاء ڏورا تاڙيون ٿا ڏکن جي ڏور مان رڳو درد ئي ڇڻيو پيا ڇڻن. برسات بنا اڄ به ٿر جي ٿوهر جي اوٽ ۾ ويٺل ڪنهن ناري جي نيڻن ۾ اداس لڙڪن قطارون اڄ به بنا ڪنهن ڪڪر جي برسن پيون. هن جون اوجهل نظرون اڄ به آگم کڻي ميارون ڏيندڙ ڪڪرن کي محبوب جيان تڪين ٿيون ۽ ميارون ڏين ٿيون. ڀلا سواء ميارن جي اهي نيڻ ڪري به ڇا ٿا سگهن؟ هاڻ ۽ سياري اچي پير ڇڏيا ۽ سياري جي هن آمد ۾ اهي احساس جاڳي پيا آهن، جن اهو پڪ ۽ پهه ڏياريو آهي. ته هاڻي وري ڪڪر پنهنجي ٽائيم تي وسندا. مدائتا مينهن وسن ٿا ته موجون مچي ٿيون وڃن پر هيل ته ٿر ۾ به اهڙو ڪارو ڏڪار ڪاهي اچي پيو آهي جي مال متاع کان ويندي ماڻهو ۽ مور به ڏاڍا پريشان آهن. شال ڍاٽين جو هي ڍٽ سدائين سلامت هجي ۽ ڌڻي تعاليٰ کان دعا سهڻو ٿئي ته جيئن سانگي ۽ جھانگي خوش ٿين. هن خط ۾ منهنجي انهي ٿر جي گمنام ليکڪ کي وري به اها ئي التجا، اها ئي ساڳي پڪار ته وري ٻه چار لفظ لکي اماڻي ته ساڳيو ئي مزو مچي پوي پنهنجي هن پروگرام ۾. تون جي وري ايندين چاهت چري به ٿيندي. محبت گهڻي آ محفل، منزل ڳري به ٿيندي. هلڪي نه سمجهه هاء، هيء جيء جي ڀري آ. جيڪا کڻو پيا اڳتي، ڏاڍي ڳري به ٿيندي، ڏاڍي ڳري به ٿيندي. ساڳن جي ڳالهه آ.